جی۔ ما انو ساڑی ایں دا تربت ءَ۔ تربت ءَ سک باز گرمی ایں۔ پرچہ کہ اے گرماگ ءِ ماہ ءَ مئی، جون، جولائی ءَ اے خاص کر سک باز گرم بیتیں کہ ادا محکمہ موسمیات ہمے گوشگ ایں کہ ادا گرمی ءِ ٹمپریچر ءَ 40 ءَ چہ بگر تاکہ 52 ءَ سر بیتیں۔ نوں 52 ءِ، 50، 52 ءِ ٹمپریچر ءِ علاقہ ءِ مردم پدا لین مہ بیتیں، چونیں جیڑھانی آماچ بنتیں۔ اے گرمی ءِ دوران ءَ صبح ءِ سرا چہ بگر تاکہ مغرب ءِ وھدا گرمیں گوات کشیتیں۔ نوں اے گرمیں گوات کشگ ءِ سبب ءَ چہ ادا بیپاری مردماں وتی دکان ءِ تہا نشت نہ کناں کہ لین نے، ڈنا ات نہ کننتیں کہ گرمیں گوات کشگ ءَ ایں۔ ہمے حساب ءَ لوگانی توکا زالبول چک آ بھی اثرمند ءَ، نہ لوگا نشت کناں، نہ ڈنا نشت کننتیں۔ تو اے حوالہ ءَ کہ یکے اے گرمیں علاقہ ءَ، دومی لین نیستیں، لین ءِ لوڈ شیڈنگ، بار بوجھ گیش ایں، تو ما ادا شہریاں جست کنیں کہ آ اے بارہ چے گوشاں۔ تربت ءَ ان کہ بجلی نہ ہونے کے برابر ایں۔ اے انو کہ دو روچ کمو بہتری اتکا، بلے روزانہ ایشن ٹرپنگ انو لوگ ساری سینٹی گریڈ بوتا 51 ءِ سرا، بلے تربت ءِ مردمان اے لین نہ بوتا۔ اے دکان ءَ نشت نہ کن یا لوگ ءَ نشت نہ کن۔ تربت ءَ اے لینانی وجہ چہ کس انچیں مردمانی کرا کہ آپ ورگی نیستیں۔ برف فیکٹری والا استاں، ہمے کہ برف لادی والا 200 بوتا، 800 بوتا، انو 5000، 2000 بازار بہا بوگا۔ بہرحال حکام بالا چہ ہمے ریکویسٹ ایں کہ تربت ءِ بجلی جو ایران کہ مارا دیگا تھی، مارا ہمے بجلیاں، ہمے ایران مارا میگاواٹاں سلامتی بداں کہ مئے ہمے زندگی ءِ ہمچین ایں کہ آ پورا بباں۔ چو کہ یعنی کہ اے حساب ءَ کہ گرم کہ چو چلگا ایں، اے لوڈ شیڈنگ ءَ اے حساب دارگا ایں، ہر 2 گھنٹہ سرا 3 گھنٹہ بارتے، 4 گھنٹہ بارتے، مردمانی پریج سوچگا، ٹپنگ ءِ وجہ چہ باقی قیمتی سامان خراب ہوگا۔ اے حساب مکنتے ہما صحیح مانا لینا بداں کہ کم سے کم ہما مردم زندگی متاثر مبی۔ ادا بجلی لوڈ شیڈنگ، ادا مردم ادا ذلیل آں، صحیح ہے نا؟ ادا مردم سک ذلیل آں۔ بجلی سرکار مقصد بجلی وہ دیگا نہیں سب، شرے نا؟ بڑے سست آں، بڑے ڈیم آں، یہ بجلی دیگہ فائدہ چی؟ ہچ مقصد نہیں نا۔ نو میں یک چیز بجلی وہ شر بکنے نا، مہنگائی نا شما کم کنے، بجلی چیز شر بکنے، مردم عوام کمو سکون بی، عوام بزگ ذلیل آں، شرے نا؟ چچو مردم گرمائش والے تو بیہوش بوتا۔ شرے نا، بس سرکار گزارش ایں بجلی ءَ شر بکنے۔ ایکسپریس ایں مئے پیڈر لین بسم روچا ونی شپا داں بری برزیں بری جلیں، باز ہراب لین، گرمی و بازیں۔ اور ہمیش گرمیں لینو نہ داں۔ بلوچستان تو تربت یک سکیں گرمیں علاقہ ہے۔ ادا سک گرمیں، برداشت مردم کنگا نیا۔ ادا بجلی باز مسئلہ ہیں۔ بجلی باری ڈیم باں، باری تیز باں، یہ بجلی نقصان ہم دیگا آیاں۔ اور مردم دکان نشت کنا، نندا نشت نہ کنا آیاں۔ لوگا نندا، لوگا نندا نبی۔ نو مردم نہ چون بکن، تربت سکیں گرمیں علاقہ ہے۔ اور سرکار ما دزبندی کنا، کم از کم یہ علاقہ بچاری، یہ بجلی کم شر بکن، تاکہ دوئیں ماہ تو کہ مردم وتی کاروباری نشت بکناں۔ بجلی سر نہ ہونے کے برابر ہیں، یعنی بجلی نہیں سمجھو۔ مردم انچو ذلیلاں، ہمے 24 گھنٹہ توکا سمجھو 2 گھنٹہ یا 3 گھنٹہ مردم چہ بجلی یعنی ناامیداں چاٹ۔ مردم ہمے سولر سسٹم وترا یعنی دگہ ہرچی کہ ذریعہ ہستاں مردم وترا ٹاہینتا، یعنی بجلی ءَ چہ چٹ ناامیداں۔ مئے ملک ءَ بھئی بجلی نیست، روچانک بجلی ءَ نک شپا۔ 2 گھنٹہ واسطہ مارا بجلی دیاں، 10 گھنٹہ، 4 گھنٹہ واسطہ بجلی نیست۔ ہمے واپڈا والا کائیں انگا لوگاں دپا مارا بل بھی دیے۔ مئے وڑی نو غریب شما کجا چہ بل بداں؟ اسکول چکاں بوانینی، شمارا بل بداں، شما لین بھی دیے کم سے کم، ما نو شمارا بل دیاں۔ مئے گنجائش بل دیگ نہ، کم سے کم شما 5 گھنٹہ لین بھی دیے، مئے کمو دل کوش بھی، ما دو کلدہ بھی شما بل دات کناں۔ شما بل کائیں 20، 20 ہزار، 30، 30 ہزار بل کائیں، ما شما کجا چہ بل بھی دیاں؟ ہاں، اورسیز، اورسیز لین نیستی۔ ملک آباد ایکسپریس دوئی لین نہ داں، 1 گھنٹی وس ایکسپریس داں، پر لین نیست کہ شما کائے کہ بل بھی دے 20، 20 ہزار، 30، 30 ہزار، 20، 20 ہزار، 30، 30 ہزار غریبن وتی گنجائش نہیں۔ کم سے کم شمار لین بھی دیے، نون شمارا 5000 بھی، 6000 بھی بل، میں گنجائش بھی ما شمارا دات کناں۔ ادے مھلوکانی گوشگیں کہ روچ ءِ گرمی ہمینچکیں کہ ادا مردم ترت نہ کن، نہ لوگا نشت کن، نہ کاروباری کت کن، نہ کہ جاگہی شت کنت۔ دومی نیمگا لین نیست۔ اے سرکار ءَ گوں ہمے لوٹ کنگا اتاں کہ اے گرماگ ءِ ماہ ءَ لین دیگ بہ بیتیں تاکہ مردم، کاروباری مردم وتی کاروباری کت بکنتیں و اے دگہ لس مھلوک وتی لوگا نشت بکن و آرامی کت بکن۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔